سلام كمي توعلو كبرات تغاتاتلتنا نساعة زستلالو زيناتات وشت هاجرن وزعان حيزنا لكم قريبنا لنا زينا زنب بالكم ماكدا حقوسي فلما كاندر استاتهم أبزوا ماكل عليه 1,200,000 تتخيلون أمنو الزبالو قعم سبا زراتي أبل زبو درجة كم زبطحة حبيرون أبريادون جوان زنبر زيغاتات نتفتات الزوال ديبلوماسي أكايدون أمونكم انقصاص حماسن سراويت إسرائيل من لوات دبدب كديد فرق خايدون أمريكا أبلع روسيا توسها إقادا كتتصنع واسينا إيروبا وحبرتن أوستراليان كتواو زمدنهم كدون كراداتيهم زرزر عسينا أبزوها مأكل بزكايل زلون مدب مقرب أب 4 أزوباتات اللي عليه 1,200,000 تلسسات كم التتخلى تقليسو ويكل إرنا بينا تساعدين زدالوز أبزابالو دانايت قبر هوت كتغربيان من محدار زوا مأكل بزحان تصوم مدب مسرت نتفتات مقرب بعزوز تساتفنة تزبي أب كل النؤزوباتات بأدمع النتي سلاسل كمزلو وانا دايركتر كيف لحرشان مريتن آتو هايل ميكايل إيوب أبريهو ني إيرينا أبزهبو حابريتا آتو هايل ميكايل بزي أمود أتاكلتشن 17 زتجمر مدب أب 4 نؤزوباتات زاقيت لعلى 1,200,000 فلستات كم تتخلى بتوسخون أب كبابي بيت جيرجس زركب مأكب وقحف زنبرا بوتاون أقرب تتخيلوا قرما كم زلبسة قليتو أبزن نؤسان دواتات يعني 4 نؤسان دواتات فلاستينا كتما دلوا نؤسان دواتات تعليلكا أكوابي إنساتهم بموتهم نايم قرابالو كم زناي سكاريكو خان غزالسو كم مدب اتي زنبري مالتنا يزوا نسخا تزنبرو غحف استاجيركا كم غيركا تي كفو غصو ناب زمعرغو تغصو ممصا نزي كله تداليلي سلازي تي فلتي ام متكال جميرنا لنا كسابي عود زغانه وكيل بعل سلطان اغرابن انسسا زغدامن اتو ابراهام تخلو بوغنو ابز عمت زي 1,500,000 فلستات كتكل مدب كم تتحزه 82 ميتاويت كاو دما درو كم تعمى حبيرو اب نزوا بريخ حنتي مدبر فلسلا ابزيا 310 87 فلسي تدالي مالتي اب مدبر فلس عدونسي مالتي ابن زوا سرجا سلست مدبر فلسلوانا حنتي شمان غسل علي كاليت غرمي سالسيت خا زاغر ابزياتنكا 473 500 فلس تداليلو ابن زوا قال نفحون بتماساسالي سلست مدبر فلسلوانا ابزيانكا 376 فلس تداليلو ابن زوا اسمرها ذا ابيت غرغيس زلا مالتيو أبزي أخا 170,945 فلس تداليل مالتي سلازي التغاليلنا هنريو خلنا بلك كابت مدبنا 8,300 تكبيرنا زلنا مدبنا 5 قديمة تاسكو 1,500,000 نيرو 1,330 شحنكا تكبيرنا لنا أب 16 نزوباتات مأكل أب 7 هكتار 376 كيلومتر قناتا وزالاتاتن 155 متر كيوب كترن كم تسرحون أنتيرو أب زماين حمدن بمعقاب أتوتاونتن مخعبات سلاسل زلو مدب أستات 4,800 حزب كم تساتفه من محدار زوبا زوافرن عبيتن أشن مكاينون أب تعمام عبا أستواتو كم زقبرا تفليتو حارستوس نوزوبالو قعن سبا بزكايد وقدم مدلواتن بستسلاسل ملسا مريتن تحقيزهم زراتهم ابصبق درجة كم زبصحه نيرينا بزابو حبريتا غليصهم وكيل ايرنا مبرات امينه زدالو صبصب اسي برهانه امنو زوبالو قعن سبا باستات 5 هكتار تزرب بزناب كراماز لمع اكل طراتاتن ناي قبازرتن ابصبق درجة كم زبصحه حارستوتن سمو يحرشان حبيروم أمم محدارات كباب استسلاسل مسرح ملسا مريت سفعات زحرس مريت بعسر تخلت ميتايت كباب رسم ببالو مريتنا يمدل دالم دحاروستت كعب بكم زحقز تغسطت تقوعي لمعات بولن زراتنا بتنو الزوبا منسي هاي لميكايل قبر يسوس متن زناب زنادو كونت زيكونا زرق حق أتقالنتن كم زلو عرديو أورحي سلستك سور 4
85 مئويت ملسا مريس الاستخيادة سخاء حرستوت زيادة اتي ناتوم بسحيتة ناتوم قرات ناتناء زيان حواري تبايلو تيزي منجستس فترولون بايتا سلستردو اتي عبيت زيو اتي عبيت كوسخ زغالهم مخنيات اتي كاندي ملسا مريت سلستودة ناتناء لهم كاتهم حرستوت زيادة سرح خمس صرحو زيادة زعري كم صرحو لهم عمد كما يزعل عمد زيادة زعري زيادة سرحن كم سرحة يوزردانا كم دلال مريتهم جميركا مدوكع منقال كله يتم عقاب ما ينحمدن زبهال كله تي نتا مريت زليا زبلي أقرب تخطي لهم مالتي بفلا إزي أبزن الزبا استخيالي إزي مدوكع بحريا ودقعي كاب زمناو دقعي وين كي تصبيو تي تقميناي بحريا ودقعي زيادة خطناي زمناو دقعي وين سلازع عبي ترديو أب بحريا ودقعي تزولو مشتاو سقا تقيمهم أبغراتهم سبق زغانة وفراوي ويدما سرحت ويدما أبركتو كجورو حاجيهم مالتي سلازي كمزي عينة سرح نتدا تسرحو تي حرستوت كعمت مع عمت نتدا خمزي بخمزي أقرب نتدا خيدهم تقطوت بو منصروين زيادة عبد مغامينا نحنا كنقمقم كيلنا زلنا مالتي زاقيت كل 105 ملم زناب تمزجيبكم زلو مستحرستو تقدمهم زكايدو ومسرح مدلدال مريت ناي مدكو عمدبات دما عبعبيت زراتي عبا استواطو كم زلو حبيرو حجي بحافة الشهر يوم كلنا تزبازح هالزن الزبا زري وي زرع عينات زراتي انتاي انتدايلنا تي أكل درجة 95 مئة يشفن بتم طرطات كم طرطات كرأي ببرسنت من ريال لنا 4 نبي شو منطقة مئة يشفن كبا 0 نبي كلته يشفن مالتي حلافي بيت صحفة منستر حرشام نو الزوبا لقو عن سوا منسي زكارس برخة عبوغانو حرصوت تنو الزوبا مس بحرنا كما متأمريتو من زخيد نتفتات معقاب حمدن ماين كسلاسلو متنحم زترخبا مايا معلاك وعل كمز حقزة قليتو بعضو حرص بعضو يدلل بعضو ينكل بعضو مرغزرو أكيبو ينكسرس بزح روانات صدايقنا كالو توسخي زيزبنا كوانتا نيزن زواهم فطو وبتاعتنا صارت نصنع فروني تزبخا سيرو فحتيرو دلديلو خطيرو زنبر تزبي قرب نتاي ملدي حجي مستي دلو سقامات ناي مساحي سقامات كم دلو أب رياضن جوبان زنبرو زيقاتات نطفتات هزباو ديبلوماسي أكايدوم كابتي بوتان زباد حنا تبزاب غرمسكال غرسكير كأروي أبريادن كبابيان سعود عرب كومون جوبا ريبابليك دوب السودان زنبرو زيقاتات بب وغنوم نطفتات هزباو ديبلوماسي السلاسلام بمسرت بصحنا حبريتا محبركم إرتراويان نبرتي رياضن كبابيان بسلستنا هسا أبزكايد ومدب نمسرح سلاما عرقن إرتران إتبيان زلوم دقف قليتام أبتي مدب أمباسادر إرتراب سعودية أتو محمد عمر محمود وكيل أمباسادر إثيوبيا أتو عبد الرحيم محمد كومون عدمز تقبر لهم أمباسادراتن ديبلوماسينيتاتن قالوا تهجرات تساتفهم نيرام أبو أمبر محبركم إرترا أتو عبد الرحمن إمامن أدو أمبر محبركم إثيوبيان ويزورو مدينة إبراهيم أبزسمعوا ومندري من قستات إرتران إثيوبيان أبس مراز ختم السممع دليت ملا هزبتات كلتين هاجرات مخانو بمتكاس نمدن فعو كم سرحو أرقاقيتام أمباسادر محمد عمر محمودن وكيل أمباسادر إثيوبيا أتو عبد الرحيم محمدن بوغنام تأتي زول حدشن تصفون مدرخ سلامن متحقازن كهزبتات كلتين هاجرات حليفو نتي زوبازر بح تاريخوي مدرخ كم زخونه بمحبار زتخسر عدلات بلمعتن من مللأن نمدباس زول دلون نثانت إيرام اتمدب بسنة أبواوي مسنة الأثات زتسنة ينيرو بخل وجن من سيات زباو جنبار نديمقراطيين فتحنا بجوبا ريبابليك دوب السودان بحمشتنا هسه أمدبات كتبا ولمعتن تراتو الدابن زتكور عودة زتكايدام
ኣብዚ ብሓላፊ ኮማዊ ጉዳያት ኣቶ ፍዋድ መሐመድ ዝተመርሐ ዓውደ ዘተ ኣብ ትርጉም ቁጠባዊ ዕብየትን ቁጠባዊ ልምዓትን ቀንዲ ረቑሒታት ቁጠባዊ ልምዓት ተራ መሪሕነት ኣብ ምውሓዝ ቁጠባዊ ልምዓት ከምኡውን ቀንዲ ብድሆታት ቁጠባዊ ልምዓት ኣብ ዝብሉ ዛዕባታት ሰፊሕ ዘተ ከም ዝተካየደ ካብቲ ቦታ ዝበፅሐና ሓበሬታ ኣፍሊጡ ማእከል ጥዕና ጻዕዳ ክርስቲያን ንኡዞባ በሪኽ ኣብ ሓለዋ ጥዕና ዜጋታት ብሓፈሻ ኣብ ክንክን ቅድምን ድሕረን ሕርሲ ድማ ብፍላይ ኣድማዕ ንጥፈታት ተሰላሰል ከም ዘላ ተሓቢሮም ሓላፊት ኣገልግሎት ጥዕና ኣብቲ ንኡዞባ ሲስተር ህይወት ገብረዝጊ ንኤሪና ብዝሃበቶ ሓበሬታ እታ ማእከል ጥዕና ኣብ ርእሲ እቲ ንቡር ኣገልግሎታት ንነፍሰ ጾራት ሓራሳትን ቆልዑን ፍሉይ ቆላሕታ ሂባ ከም እትነጥፍ ከም ውፅኢቱ ድማ ቁፅሪ ኣብ ትካላት ጥዕና ዝሓርሳ ነፍሰ ጾራት ዝኽተቡ ህፃናትን በቢግዜኡ ዕብየት የመዝግብ ከም ዘሎ ኣብሪሃም ኣብ ምብራኽ ንቕዓትን ኣፍልጦን ዜጋታት እውን ብመደብ ከም ዝስራሕ ዝሓበረት ሲስተር ህይወት ሳላ ዝካየድ ጎስጓሳትን ኣስተምህሮታትን ተርእዮ ሕማማት ብሓፈሻ ተመሓላለፍቲ ሕማማት ድማ ብፍላይ ብሩኡይ ከም ዘንቆልቆሉ ኣነፂራ ማእከል ጥዕና ጻዕዳ ክርስቲያን ኣብ ዝሓለፈ 6 ኣዋርሕ ንልዕሊ 20,000 ነበርቲ ኣገልግሎት ከም ዝሃበት ሰነዳታ የነፅር ኣብ ንዞባ በሪኽ ሓንቲ ማእከል ጥዕና ኣብ ጻዕዳ ክርስቲያን ኣብ ጻዕዳ ዘጋን ሃዘጋን ድማ ክልተ መደበራት ጥዕና ኣብ ንጡፍ ስራሕ ክህልዋን ከለዋ ኣብ ቀረባ ግዜ ኣብ ዓዲ ሽማግለ ዝተሃንፀት መደበር ጥዕና ንኣገልግሎት ድልውቲ ከም ዘላ ተፈሊጡሎም ኣብ ምምሕዳር ከባቢ ማያዋልድ ንኡዞባ ሓልሓል ሎማ ዓመት ብዝወረደ ውሕጅ ዝፈረሰ ዲጋን ዝተሃሰየ መሬት ሕርሻን ናብ ንቡር ንምምላስ ኣድማዕ ወፈራታት ይካየድ ከም ዘሎ ወኪል ኤሪና ሓቢሮም ተሳተፍቲ ንኤሪና ብዝሃበዎ ርእቶ እቲ ሓደጋ ብ31 ሓምለ ንነዊሕ ሰዓታት ብዝወቕዕ ዝናብ ሩባታት ብምምልኦም ከም ዘጋጠመ ብምግላጽ ዲጋ ማያዋልድ ከፊላዊ ናይ ምፍራስ ጉድኣት ከም ዝወረዱ ኣብሪሆም ኣመሓዳር ምምሕዳር ከባቢ ማያዋልድ ኣቶ ኦባ ስላሴ ኪዳነ ብወገኑ በቲ ንነዊሕ ሰዓታት ዝወቕዕ ዝናብ ኣብ ልዕሊ ዲጋን ሰፊሕ ናይ ሕርሻ መሬትን ጉድኣት ከም ዝወረደ ብምሕባር ህዝቢ ምስክራማት ብምቅድዳም ንምጽጋን ወፈራታት የካይድ ከም ዘሎ ገሊጾም ጎኒ ጎኒ እዚ ፍግረ መሬት ንምክልኻል 4,000 ፈልሲ ቀላሚጦስን 1,000 ፈልሲ ዒቃን ከም ተተኽለ ኣረድዮም ብሕርሻን መጓሰን ዝነበራ 500 ስድራ ቤታት ዘቕመጣ ማያዋልድ ሓንቲ ካብ 8 ምምሕዳራት ከባቢ ንኡዞባ ሓልሓል ኮይና 50 ኪሎ ሜትር ንሸነኽ ሰሜን ካብ ከይረን ርሒቓ ትርከብ ዝስዕብ ዜና ወፃኢ ሰናጽን ኣብ ዜናታት ወፃኢ ፀጥታው ዘይምርግጋእ ወሽመጥ ቃዛን ምፍታሕ ጻዕርታት ይካየድ ከም ዘሎ ኣብ ዝግለጸሉ ዘሎ እዋን ሎሚ 9 ነሓሰ ኣብ መንጎ ምንቅስቓስ ሓማስን ሰራዊት እስራኤልን ምልውዋጥ ዳብ ከቢድ ብረት ተኻይዶም መሰረት ሓበሬታ ማዕከናት ዜና ሓማስ ኣብ ልዕሊ ዕላማታት እስራኤል ብውሕዱ 80 ሮኬታት ከም ዝተኮሰትን ሓይሎ እስራኤላውያን ከም ዝቆሰሉን ተፈሊጦም ሰራዊት እስራኤል ኣብ ልዕሊ 140 ዕላማታት ወሽመጥ ቃዛ በዘካየዶ ደብዳባት ነፈርቲ ድማ ብውሕዱ 2 ፊሊስጢማውያን ከም ተኣኽሉን ብርክት ዝበሉ ከም ዝቆሰሉን ናይ ቀረባት ዓዘብቲ ሓቢሮም እቲ ምልውዋጥ ደብዳቤ ኣብቲ ከባቢ ንዝጸንሐ ፀጥታዊ ዘይምርጋእ መሊሱ ከም ዘጋደዶ ተፈሊጦም እስራኤል ካብ መወዳእታ ወርሒ መጋቢት ኣብቲ ወሽመጥ ከተካይዶ ብዝጸንሐት መጥቃዕትታት ኣስታት 150 ፊሊስጢማውያን ከም ተኣኽሉ ጸብጻባት ይጠቕሶም ምምሕዳር ፕሬዝደንት ዶናልድ ትራምፕ ሩስያ ነቲ ኣብ ብሪጣንያ ዝነብር ዘሎ ኣባል ትካል ስለያ ዝነበረ ሰርጌይ ስክሪፓልን ጋሉን ብሓደገኛ ባእታ ከም ዝሰመመት ብምኽሳስ ኣብ ልዕሊኣ እገዳ ከጸድቕ ወሲኑ ዝርዝራት ናይቲ እገዳ እኳ ዛጊት እንተዘይተገልጸ እቲ ስጉምቲ ዝመጽእ 22 ነሓሰ ተግባራዊ ከም ዝኸውን ግን ቤት ጽሕፈት ምምሕዳር ፕሬዝደንት ትራምፕ ኣፍሊጡሎም ነቲ ፍጻሜ ከም ዘይወዓለቶ እትሕብር ሩስያ ግን እገዳ ኣሜሪካ ብቐጸልታ ናይቲ ኣብ ልዕሊኣ ክግበር ጸንሐ ፖለቲካዊ ውዲት ምዃኑ ጠቒሳላ ወዲ 66 ዓመት ሰርጌይ ስክሪፓልን ጓል 33 ዓመት ጓሉን ኣብ ዝሓለፈ ወርሒ መጋቢት ኣብ ብሪጣንያ ብሓደገኛ ባእታ ከም እተሰመሙ ዝወቕሳ ሃገራት ምዕራብ በቲ ፍጻሜ ንሩስያ ክኸሳ ምጽንሐን ይፍለጥ ኤውሮጳዊ ሕብረትን ኣውስትራልያን ቁጠባዊ ዝምድንአ ንምድንፋዕ ብ8 ነሓሰ ኣብ ስምምዕ በጺሖም
التسممع عب بوليس قدات وزعي أوروبا حبرت لعلويتي تزوعت فيدريكا موغورينين اتركمهم لعلوات سمزت حبرت عب كتما سيدني مس سمز أستراليا عب زكايدو ركبي تباتيحهم كلتي أموغانات نتعا نقدي كب بمبال قطبا وشركنتهم كعبي مخانم عب تركب قليصام السممع زي أمانغو أوروبا حبرتن أمريكان زتعنحا نقداو زمدنا بقالو تاتسأليو أبزلو اللقوان يختم بمهلاو لتحبرت أقداسي مخانو كإلاتات يأمتهم أستراليا أقدمها مس أوروبا حبرت عبت طاو مداي زتكور السممع كم زختمت أيرسعن ناوزان نقدي تشاينا عب زحلفه شوعت أوارح بشمون تنت بشديش ميتاويت كم زعبي ستاتيكا وتصبصبات عملكيتهم مسارات توم تصبصبات متن سدد بحمش ميتاويت متن اتودما بأستات 13 ميتاويت كم زعبي تفليتهم أوروبا حبرت أمريكان عبال هجرات دوبا مبرق إسيان مالت آسيانن عبزي كابت الريك صاب حملة تمزجب قسقاس عندي مشارختي من بارن تفليتهم زي أمنا وزان نقدي تشاينا استراي عبيت عب مقولبات جاملة هجراويت أتو تشاينا أقدس سرا كم زت أو التجليتهم قطوة تشاينا عب زحلف عمتات بجمجام بشديشنة بحمش ميتاويت كعبي مسنحو صابت يردهم عب أستراليا أوشت 10 عمتات زحيل مخانو استقلت دركي كم اتخذته مع كنا زينان مجلس سمزت هاجر بمتقاس أقاليحن بتي حرقة سيميناو كفال تهاجر حلفي كابيتات تهاسيو كم زلز تقاساتي حبريتا بسنكو عب سفيح نهر الشامريت لم يعزنا برزرقي كم زنقاطن عب تقريت نيموت حرقة كم زس عبن تفليتهم منقستي سعبيناتي تفتراو كستاتن منكاي أستات 580 مليون دولار نحرستات حاجز كم زهبة انتخونا جن أخالي كم زي كونيوم نايك أربات عزبتي زردهم عبزيك أربا جيزي أخل زناب انت زي وقعو كل ميديا وكساراتات كوصة كم زخل نتي كونتات بأربا زركاتات الوغناتي أمتهم كليما ولوطيك عندت أنكنايتي تخصيت زل حدقا كخون كم زخل تعميت اللهم أب أستراليا أب شحن شعاتي متنتيس عن شوعاتن زقات أمن أب تاريخ تهاجر زبرت عمخانو استقلت أن حدقا دركي أب لعلي قطبا تهاجر كبيد هاسيا كم زي صعبة صباتي تقصم جابان أب صفحي ورحي ماي أب من داي اتنطف منكركر كتلأخ مخانا حبيرام إذا أبقربا متعي انت زي كوينو بلكع معاس كمتلأخ زي تقلت منكركر أو ورحي بملكع هافا ويون بملكع برد ماي كمزلو نزئمت حبريتاتات كترقاقت تسبيت قبر إذا منكركر نتيجة الأخوان مفتعم كاب علوتا 4 ديجري سنتيغريد كساب قوتا 100 ديجري سنتيغريد متن موقت كتبده كمتخقل تغيريا معبيلها زلام أب صفحي ورحي ماي كمزلو زتقس قدي مسترخ بحبريتا مس زرراقت نزكايت توسخ مصنعات حاجازي كان زخاون كيلاتات مرمر تاثر يالصم بريزيدنت دونالد ترامب هاجرو نتي دحريش 1970 كلتنا قاريت صانحه ناي ورحي زغبرت الاخطات داغم نمبربار زخل سند او ورحي تحساس 2017 كم زختمه يفلت حفشه زيناو مسنادو انا بتزازيملو معي سلام كم يصنيحكم كبرات عزبتنا علتاو زينا سبورت انه نمكتتالكم بخبرنا قدم كال اي زور كرمتا وددر هصانات زوبا ماكل يكايدالو بوعوع منفس اب 4 ميداتات كالاي درجه ابيات تمرتي زوبا ماكل زكايد زولو كرمتا وددر سبورت هصانات كعس اغري زوبا ماكل ناي كالاي زوريا وددر فليموم كابسوني شديشتنا حسك سابت مال ربع اب استخايد وددر سعوتي ترخيبو اب ميرا معسكر دندن استخايد ناي كل علم 10 بدق انستيو غودايفنا اخريا 3 بارو كوم دما 4 اسمرام سغلا نفحي بزي شتو بارو خفالاليان كلوا بناي دق تبعتيو دما غودايف نغاله نفحي 2 بارو اخريا 4 اسمرا 1 بارو سنيفنن بناي كل علم 14
15 ደቂ ኣንስትዮ 4 ስመራ ንጋላ ነፍሒ 2 ባዶ ጎዳይፍና ኣኽሪ 1 ባዶ ብናይ ደቂ ተባዕትዮ ድማ ጋላ ነፍሒና 4 ስመራ 1 ባዶ ከምኡ ድማ ጎዳይፍና ኣኽሪ 2 ባዶ ብዝኾነ ውፅኢት ረቲዕነን ክለ ዕድመ 16-17 ደቂ ተባዕትዮ ጎዳይፍና 4 ስመራ 2 1 ኣኽሪያ ንጋላ ነፍሒ 5 ባዶ ናይ ደቂ ኣንስትዮ ድማ ኣኽሪያ ንጋላ ነፍሒ 2 ባዶ ሲዕረነን ኣሜዳ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ቀይሕ ባሕሪ ብክለ ዕድመ 12-13 ድማ ብደቂ ኣንስትዮ ዕዳጋ ሓሙስ ምስ ገጀረት 1 ብ1 ደቂ ተባዕትዮ ድማ ዕዳጋ ሓሙስ ንገጀረት 1 ባዶ ክለ ዕድመ 14-15 ደቂ ኣንስትዮ በሪኽ ንዕዳጋ ሓሙስ 4 ብ1 ናይ ደቂ ተባዕትዮ ድማ በሪኽ ምስ ገጀረት 1 ብ1 ክፈላለያን ከለዋ ዕዳጋ ሓሙስ ንፀፀራት ብገፊሕ 7 ብ1 ረቲዖሞም ክለ ዕድመ 16-17 ደቂ ኣንስትዮ ገጀረት ንዕዳጋ ሓሙስ 2 ባዶ ክሰንፈአን ከለዋ ኣብ ናይ ደቂ ተባዕትዮ ድማ ዕዳጋ ሓሙስ ምስ ገጀረት ብናይ ሓባር ውፅኢት 1 ብ1 ተፈላለየን ኣብ ሜዳ ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ባርካ ብክለ ዕድመ 12-13 ደቂ ኣንስትዮ ቲራቮሎ ንሰንበል 3 ብ1 ክዕወታለን ከለዋ ብናይ ደቂ ተባዕትዮ ድማ ማእከል ከተማ ንሰንበል 4 ብ2 ከምኡውን ፓራዲዞን ቲራቮሎ 1 ባዶ ረቲዖሞም ክለ ዕድመ 14-15 ድማ ብናይ ደቂ ኣንስትዮ ሰንበል ቲራቮሎ 2 ብ1 ከምኡውን ፓራዲዞን ማእከል ከተማ 1 ባዶ ክለ ዕድመ 16-17 ደቂ ኣንስትዮ ሰንበል ቲራቮሎ 4 ባዶ ብናይ ደቂ ተባዕትዮ ድማ ሰንበል ምስ ፓራዲዞ 1 ብ1 ማእከል ከተማ ኸ 3 ብ2 ቲራቮሎ ኣሰኒፋታ ኣብ ሜዳ ቤት ትምህርቲ ኣስመራ ሓፈሻዊ ብክለ ዕድመ 12-13 ደቂ ተባዕትዮ ሰረጃቃ ነባሻውል 4 ብ2 ደቂ ኣንስትዮ ድማ ኣባሻውል ንገዛ ባንዳ 2 ባዶ ከምኡውን ሰረጃቃ ንማይ ተመናይ 1 ባዶ ብዝኾነ ውፅኢት ኣሰኒፈነን ክለ ዕድመ 14-15 ድማ ደቂ ኣንስትዮ ማይ ተመናይ ንኣባሻውል 5 ባዶ ናይ ደቂ ተባዕትዮ ገዛ ባንዳ ንባሻውል 1 ባዶ ከምኡውን ማይ ተመናይ ምስ ሰረጃቃ ብናይ ሓባር ውፅኢት 1 ብ1 ተፈላለየን ከምኡውን ክለ ዕድመ 16-17 ደቂ ኣንስትዮ ኣባሻውል ንሰረጃቃ 5 ባዶ ብደቂ ተባዕትዮ ኣባሻውል ንማይ ተመናይ 1 ባዶ ክዕወትሎም ከለዉ ገዛ ባንዳ ምስ ሰረጃቃ 1 ብ1 ተፈላለዮም ብዘይካዚ ግጥማት ኣውዲካ ምሕላፍ ዘዋሪት ዋንጫ ዞባ ማእከል ሎሚ ካብ ሰዓት 2 ኣትሒዙ 4 ስመራ ምስ ኩባንያ ሰንበል ኣልታሕሪር ምስ ቲራቮሎ ክገጥማ መደብ ወፂኢለን ኣሎ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ዞባ ደቂ ኣምሓረ ንሻምፒዮን ዞባ ደቡብ ዝኸውን ናይ 3 ሰናበቲ ውድድር ሰሪዑ ዝሓለፈ ሰንበት 5 ነሓሰ ኣብ ዝተኻየደ ውድድር ድማ እዚ ስዑብ ውፅኢት ተረኺብዎ ፌደሬሽን ቅድድም ብሽክለታ ዞባ ደቂ ኣምሓረ ንሻምፒዮን ዞባ ደቡብ ዝኸውን ናይ 3 ሰናበቲ ውድድር ሰሪዑ ዝሓለፈ ሰንበት 5 ነሓሰ ኣብ ዝተኻየደ ውድድር ድማ እዚ ስዑብ ውፅኢት ተረኺብዎ ተቀዳደምቲ ሳልሳይ ዲቪዥን ዝተሰርዓሎም ናይ 19 ኪሎ ሜትር ውድድር ቀዳማይ ናሆም ዮሴፍ ካልኣይ ኣሌክስ በረኸት ሳልሳይ ሃይሰም ህያብ ክዕወቱልን ከለዉ ካልኣይ ዲቪዥን ዝተመደበ 34 ኪሎ ሜትር ርሕቀት ቀዳማይ ሳሙኤል ኢዮብ ካልኣይ ሴም ካሕሳይ ሳልሳይ ኣቤል ፍትቦ ምዃን ዛዚሞሞ ተቀዳደምቲ ቀዳማይ ዲቪዥን ኣብ 4 ዙር ዝዛዘም ናይ 52 ኪሎ ሜትር ውድድር ተሰሪዕሎም ኣብ መወዳእታ ድማ ሳሙኤል ረዘነ ቀዳማይ ኮይኑ ክዕወት እንከሎ ተስፋይ ህይወት ወልደንኪኤል ዮናታን ነጋስን ድማ ስዒቦሞ ካልኣይን ሳልሳይን ደረጃታት ሒዞም ደቂ ኣንስትዮ እውን ኣብ 10 ዙር ዝዛዘም ናይ 13 ኪሎ ሜትር ውድድር ኣካይደን ነይረን ኮኸብ ኣርኣያ ቀዳመይቲ ሰላም ማዓሾ ካልአይቲ ሳብሪና ልኡል ድማ ሳልሳይ ደረጃታት ብምሓዝ ውድድረን ዛዚመን እዚ መዳሉ ውድድር ጽባሕ ሰንበት እውን ክቕጽል እዩ ኤርትራውያን ተቀዳደምቲ ዳንኤል ተክለ ሃይማኖትን ናትናኤል ብርሃንን ሳትፉ ዘለው ቱር ደ ቦሎኝ 50 መድረኹ ትማሊ ኣሰላሲሉ ነይሩ ጸብጻዊ ይስዕብ ኤርትራውያን ተቀዳደምቲ ዳንኤል ተክለ ሃይማኖትን ናትናኤል ብርሃንን ሳትፉ ዘለው ቱር ደ ቦሎኝ 50 መድረኹ ትማሊ ኣሰላሲሉ ነይሩ እዚ ስዕብ ውፅኢት ድማ ተረኺብዎ ትማሊ ተቀዳደምቲ ካብ ዊልስ ጌ ተበጊሶም ኣብ ቤላስኮ ቢያላ ዝዛዘሞ ናይ 152 ኪሎ ሜትር ውድድር ተሰሪዕሎም ኣባል ጋንታ ስካይ ዝኾነ ሚካኤል ኩያቶኮውስኪ ድማ ብ3 ሰዓት 39 ደቂቃን 14 ካልኢትን ንዝተመደበ ርሕቀት ብምዛም ተዓዋቲ መድረኽ ኮይኑ ተቀዳዳማይ ጋንታ ኮፊደስ ዳንኤል ተክለ ሃይማኖት ካብ ዝዕውት መድረኽ 54 ካልኢት ድሒሩ መበል 71 ናይ ዳይሜንሽን ዳታ ናትናኤል ብርሃን ድማ 1 ደቂቃን 54 ካልኢትን ዶንጊ መበል 92 ደረጃታት ሒዞም ኣብ ናይ ግዜ ውድድር ዕውት ናይዛ መድረኽ ሚካኤል ብ17 ሰዓት 30 ደቂቃን 26 ካልኢትን ዝመርሕ ዘሎ ዳንኤል ካብ ዝመርሐ 2 ደቂቃን 30 ካልኢትን ትሒቱ መበል 54 ናትናኤል ድማ 11 ደቂቃን 10 ካልኢትን ትሒቱ መበል 87 ተርታ ተሰሪዖም ይርከቡ ብነጥቢ ፓስካል አከርማን ካብ ጋንታ ቦራሃን ግስሮ ብ66 ነጥቢ ኣብ ናይ ዓቀብ ጃንትራትኒክ ብ50 ነጥቢ ኣብ ናይ ጋንታ ድማ BMC ሬሲንግ ቲም ብ52 ሰዓት 33 ደቂቃን 3 ካልኢትን ይመርሑ ኣለዉ ስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ ንኮኸባ ካፋሊያ ሉካ ሞድሪች ንተወሰኽቲ ዓመታት ንምዕቃቡ ልዑል መጠን መሃያ ከም ተቐርበሉ ተሓቢሩ ስፓኛዊት ክለብ ሪያል ማድሪድ ንኮኸባ ካፋሊያ ሉካ ሞድሪች ንተወሰኽቲ ዓመታት ንምዕቃቡ ልዑል መጠን መሃያ ከም ተቐርበሉ ተሓቢሮም ኣብ ውድድር ዋንጫ ዓለም ንውቕ ዓመት ብምንጽብራቕ ዝበለጸ ተጻዋታይ ዝተሰሚየ ክሮኤሽያዊ ካፋሊ ሉካ ሞድሪች ብኢጣልያዊት ክለብ ኢንተር ሚላን ይህደን ከም ዘሎ ካብ ማድሪድ ናይ ምውጻእ መደብ ከም ዘአንፈተን ክውረዮ ለቐንዩ እንተኾነ ግን ክለብ ሪያል ማድሪድ ተወሳኺ ኣገልግሎቱ ከም ዘገድሳን እቲ ሰሙናዊ ዝኽፈሎ 130,000 ፓውንድ ከተበርኸሉ ምምዳባን እዩ ብጋዜጣ ማርካ ዝወጽእ ሓበሬታ ዘነጽር
ኣብዚ መጽ ወርሕ መስከረም 33 ዓመት ዝመልእ ሞድሪች ናይ 674 ሚሊዮን ፓውንድ መልቀቕ ዋጋ ከም ዘለዎ እንተ ተገልጸ ንኢንተር ሚላን ግን ኣብ ልዕሊኡ ዘለዋ ተገዳስነት ከም ዘይገጥኦ ይዝንገር። ኣብ ኢጣልያ ዝመደበሮም ጸብጸባት ሞድሪች ንፕሬዚደንት ሪያል ማድሪድ ፍሎረንቲኖ ፐረዝ ካብ ስታዲየም በርናቡ ክግዕዝ ሕቶ ከቕርበሉ መዲቡ ከም ዘሎ ይመልክቱ። እንተኾነ ግን ድሮ ነዚ ናይ ሎሚ ወቕቲ ውድድር ብዘይ ክርስቲያኖ ሮናልዶን ምፍላም ዝቀራረብ ዘሎ ኣሰልጣኒ ማድሪድ ሎፕቱጊ ሞድሪች ናብ ዝኾነት ክለብ ምንቕ ከም ዘይብል እዩ ብርእሰ ተኣማንነት ዝሕብር። እንግሊዛዊት ክለብ ቼልሲ ንሓላዊ ውልዳት ኬፓ አሪዛባልጋ ብ71.6 ሚሊዮን ፓውንድ ካብ አትሌቲኮ ቢልባው ከም ዘሰጋገረቶ ብወግዒ ገሊጻ። እንግሊዛዊት ክለብ ቼልሲ ንሓላዊ ውልዳት ኬፓ አሪዛባልጋ ብ71.6 ሚሊዮን ፓውንድ ካብ አትሌቲኮ ማድሪድ ከም ዘሰጋገረቶ ብወግዒ ሓቢራ። እዚ መጠን ገንዘብ ኒኬፓ ነታ ኣቐዲሞ ኣብዚ መስኮት ምስጋር ሊቨርፑል ንኣሊሶን ቤከር ካብ ሮማ ንምስጋር ዝኸፈለቶ 67 ሚሊዮን ፓውንድ ብምሕላፍ ከም ክብረ ወሰን ኮይኑ ተመዝጊቡሎ። እዚ ስጳኛዊ ምስ ቼልሲ ን7 ዓመታት ዘጽንሖ ውዕል እውን ከቲሙ ይርከብ። ወዲ 23 ዓመት ኬፓ ነቲ ኣብ ልዕሊኡ ብቼልሲ ዝተነብረ እምነት ብምምስጋን በጃኢድ ቲቦት ኮርታ ኣምርካቡ ሓበን ከም ዝስምዖ ገሊጹ። ዳይሬክተር ቼልሲ ማሪያና ግራንቮስኪያ ኬፓ ካብ ነዊሓት ሒዙ ኣብ ራዳሮም ከም ዝኣተወ ንመጻኢ ቼልሲ ኣብ ተመዝግቡ ዓወታት ድማ ገዚፍ ግደ ከም ዝህልዎ ገሊጹ። እዚ ሓላዊ ውልዳት ድሮ ሎሚ ምስ ቼልሲ ልምምድ ከም ዝፍልምን ኣንጻር ሃደርስፊልድ ኣብ ዝህሉ ፈላሚ ግጥምታ ጋንታ ክስለፍ ከም ዝኽእል እውን ይግለጽ ኣሎ። ንኮርታ ኣብ 35 ሚሊዮን ፓውንድ ናብ ሪያል ማድሪድ ክሸይጥ ዝተሰማምዐት ቼልሲ ከም ኣካል ናይቲ ስምምዕ ንኣካፋፋሊ ማቲው ኮቫሲች ብልቃሕ ከተሰጋግሮ ከም ዝተራዳድእቱ እውን ይግለጽ ኣሎ። ምምጻእ ናይዚ ክሮኤሽያዊ ኣካፋፋሊ ንቦታ ፈረንሳዊ ቲሞ ባካያኮ ክሻሞ ስለ ዝኾነ እዚ ፈረንሳዊ ናብ ኤሲ ሚላን ናይ ምግዓዝ ተኽእሎ ከም ዘለዎ ድማ ይንገር። ኣብዚ ወቅቲ ናብ ፕሪምየር ሊግ ዝደየበት ክለብ ወልቭስ ንኣዳማ ትራኦረ ብ20 ሚሊዮን ፓውንድ ካብ ሚድልስብሮ ኣፈሪማቶ። ኣብዚ ወቅቲ ናብ ፕሪምየር ሊግ ዝደየበት ክለብ ወልቭስ ንኣዳማ ትራኦረ ብ20 ሚሊዮን ፓውንድ ካብ ሚድልስብሮ ኣፈሪማቶ። እዚ ወዲ 22 ዓመት ተጻዋታይ ክብረ ወሰን ወልቭስ ብዝሰበረ መጠን ገንዘብ ክሰጋገር እንከሎ ናይ 5 ዓመት ውዕል ከም ዝኸተመ ኸኣ ኣብ ማሕበራዊ መራኸቢ ትዊተር ወልቭስ ዝሰፈረ ጽሑፍ ይገልጽ። ትራኦረ ዝሓለፈ ወቅቲ ምስ ሚድልስብሮ ብሉጽ ናይ ጸወታ እዋን ሓሊፉ እዩ። ወልቭስ ንሚድልስብሮ 10 ሚሊዮን ፓውንድ ኣቐዲማ ክትክፍላ እንከላ እቲ ዝተረፈ 10 ሚሊዮን ፓውንድ ድማ ምስ ብዝሒ ዝስለፎም ተራእዩ ከተስዕበላየን ተሰማሚዐን ዘለዋ። ድሕሪ ዓመት ውድድር 2012-2013 ንፈለማ እዋን ናብ መድረኽ ፕሪምየር ሊግ ዝተመልሰት ወልቭስ ትራኦረ 10 ኣብዚ መስኮት ምስጋር ተጻወቲ ዝዓደገቶ ተጻዋታይ ኮይኑሎ። ባርከስ ክቡራት ተዓዘብትና ዕለታዊ ዜና ስፖርት ኣብዚ ፍጸም።